السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کراں میرے دوست ویرا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ تاں اساں اڄ ویندے پئے ہاسے پہلی واری تھریشر دے اتے ڈھیری گہاوݨ اتھاں ہمسائیں دی، کیونکہ پہلے تاں اساں ٻدھائی وغیرہ چ رہ ڳئے، مطلب کݨک ٻدھیندے رہ ڳئے، خالی ڈھوݨ وغیرہ والی پئی ہے، تاں اے وت لیبر اساں بݨیندے رہنے ہیں پوری۔ تاں اڄ ساری لیبر the phone آ ڳئے کہ انہاں نے آکھے اڄ ساݙو آؤ، تاں اساں اڄ تیاری کیتی ہے نا اݙے لیبر دو اپݨی دو۔ تاں ڄلدے ہیں تہاکوں اتھوں جیڑھے بندے ہوسن انہاں the view وغیرہ ݙکھیسوں، کتنے بندے اساں کم کرینے ہیں، کیویں کیویں تھریشر تے شفٹ وغیرہ ہوندی ہے، اساں بݨینے ہیں۔ تاں ہݨ اتھاں تیاری فل، مطلب ودے اساں ٹردے ہیں، موٹر سائیکل سارے کول ہے کائنا۔ سفر تقریباً 1، 1.5 کلومیٹر ہے جیڑھا اساں ٹر کے کرنا ہے۔ تاں ٹائم تقریباً 4 تھی ڳئے، تاں 5 وڄے انہاں نے آکھے تھریشر اساں شروع کریسوں۔ تاں تساں سارے نال نال رہوݨے۔ تاں ساݙی ہک ریکویسٹ ہے، جنہاں بھائیاں سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی سارے چینل کوں سبسکرائب کر گھنن۔ ول کریسوں اڄ دی مزیدار ویڈیو شروع۔ تاں ہݨ سارے نال نال رہوائے، اساں ڄلدے ہیں تہاکوں اتھاں the view ݙکھیسوں جیڑھی روٹین ہوسی۔ ڈھیری گہاوݨ آئے کھڑے تاں اے انہاں دے ماشاءاللہ ٻکرے ہن پئے۔ اے اتنے ماشاءاللہ ݙیکھو بڑے قیمتی قیمتی ٻکرے نے، قربانی واسطے انہاں نے رکھے ہوئے ہن سارے۔ اس سائیڈ تے وی ٻکرے کھڑن تاں پچھلے کیمرے نال لکھے، کیمرے نال ݙیکھو کتنے کافی سارے اتھے ݙیکھو۔ تقریباً 15، 20 ٻکرے ہن پئے جیڑھے انہاں نے رکھے ہوئے ہن۔ تاں پتہ نہیں کتنی قیمت وغیرہ دے ہن، اے تاں میکوں نہیں پتہ، لیکن اے کھڑائی قربانی وغیرہ واسطے کھڑن، جس ٹائم قربانی the time آسی تاں انہاں کوں سیل کریسن۔ اے ٻکرا ٻہوں پیارا لڳدا پئے میکوں۔ سارے ٻکرے ہن پئے۔ ٻکرے مارے حیران تھئے ڳئے یکے۔ وغیرہ آ ڳیا اݙے تے۔ تاں اݙا وغیرہ لینے ہیں، ڈھیری شیری لڳی پئی ہے۔ تھریشر وغیرہ پہنچ چکی ہے، اݙا شݙا ہݨ لینے ہیں۔ تاں وت ڳئے ہیں تہاکوں ویو وغیرہ ݙکھیسوں، بندے شندے پورے تھی ونڄن۔ اݙا وغیرہ لڳ چکے تے شاٹ وغیرہ پئے۔ شیرو۔ آ ڳیا۔ تاں ایݙو سارا موٹھ والا ویلی ڳیا بڑے ڳیا۔ حالی شافٹ وغیرہ فٹ تھیندی پئی۔ ہے؟ کھݙا مارݨے۔ ادھا مار درد، ادھا میں مرے۔ تو داݨے والا ہݨ کھݙا مرینے ہیں اساں۔ ٹھیک ہے نا؟ ہݨ درزی کھݙا مریندا پیا ہے۔ بس او اتھاں ہی کھڑنا ہے۔ تے اݙا وغیرہ لڳ ڳئے، ہݨ داݨے والا کھݙا شݙا لڳدا پئے۔ تے بس ولا تھریشر سٹارٹ کریندے پئے۔ موٹھ والا سارا ٻیلی ایݙو ٻیٹھے تھئے، ایݙے ݙیکھ کنڈا وغیرہ بݨائی پئے۔ پیڑی ٻہوں سارا کھنڈائی پئے نی او۔ وغیرہ چل چکی ہے۔ تاں بس سٹارٹنگ تھیندی پئی ہے ہݨ موٹھ دی۔ داݨے شاݨے والا گٹو وغیرہ لڳ چکے۔ موٹھ والا سارا بندہ بالکل تیار تھی چکے، آ ڳئے۔ تاں شاید درزی حالی ریسٹ کریندا پئے، ایندی واری موٹھ تے لڳݨی ہے۔ اساں ونڄے گݙیں تے، گݙے گھیل گھیل کے ݙیسوں۔